يعطيكم العافية صباح الشباب، كيفكم؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الرسين كارير. اليوم رح نشوف تاني بارتي من الإكزرسيس. بأول إكزرسيس بيقول لي A désigne un réel positif et B un réel négatif. Réduisez au mieux le réel suivant. أعطيني 4 réels. Il faut réduire ces 4 réels. بأول بارتي par exemple عندي 2 راديكال للA au carré moins 3 راديكال للB au carré. نحن بنعرف pour tout réel A, on a radical à A au carré égale A si A positif et radical à A au carré égale moins A si A négatif. يعني أنا بقلب الراديكال بتطلع على تحت الكري. إذا هو positif بيطلع مثل ما هو برات الراديكال، وإذا اللي تحت الكري نيجاتيف بيطلع الأوبوزي لإله برات الراديكال. برجع على الإكسبريسيون اللي معي، عندي راديكال لل A au carré. اللي تحت الكري هو ال A كي ان ريال positif، يعني ال A au carré بيطلع برات الراديكال A. بصير عندي أول بارتي من الإكسبريسيون هي 2 فوق A. البارتي التاني بالراديكال عندي B au carré. تحت الكري في عندي B كي ان ريال نيجاتيف، يعني راديكال لل B au carré بيطلع هو موان B، يعني بصير عندي موان 3 فوا موان B. يعني هيدي الإكسبريسيون بتصير 2A بلس 3B. بتاني إكسبريسيون عندي راديكال لل 25 B2 موان 3 راديكال لل 16 A2. أول شي بعمله بقسم ال 25 وال 16 أون فاكتور برومي، أو بكتب كل وحدة منهم سو فورم دان كاري. ال 25 هي كاري لل 5 وال 16 هي كاري لل 4. بصير عندي راديكال لل 5 أو كاري فوا بي أو كاري، شلت ال 25 حطيت محلها 5 أو كاري، موان 3 راديكال لل 4 أو كاري فوا أ أو كاري، شلت ال 16 حطيت محلها 4 أو كاري. هلا ال 5 أو كاري بتطلع برات الراديكال 5 لأن اللي تحت الكاري بوزيتيف. ال B أو كاري بتطلع برات الراديكال موان B للي تحت الكاري نيجاتيف. أوسي ال 4 أو كاري بتطلع برات الراديكال 4 لأن اللي تحت الكاري بوزيتيف، وال A أو كاري بتطلع برات الراديكال A لأن اللي تحت الكاري هو ال A بوزيتيف. يعني بتصير عندي أول إكسبريسيون هي 5 فوا موان B، طلعت ال 5 أو كاري 5 وطلعت ال B أو كاري برات الراديكال هي موان B. تاني إكسبريسيون بصير عندي موان 3 فوا 4 فوا A، طلعت ال 4 أو كاري 4، طلعت ال A أو كاري A بما أنه ال A بوزيتيف. يعني هيدي الإكسبريسيون بتساوي موان 5 B موان 12 A. بالبارتي سي عندي راديكال لل A إكسبوزون 4. ال A إكسبوزون 4 فيني اكتبها صورة فورم دان كاري هي A2 أو كاري. بتطلع تحت الكاري عندي A2. ال A2 ستان نومبر بوزيتيف كار ستان كاري، يعني بيطلع برات الراديكال مثل ما هو. بالبارتي دي عندي راديكال لل 25 A5 موا A2 راديكال لل 9 A. pour réduire cette expression أول شي بشيل ال 25 بحط محلها كاري لل 5. وعندي أنا ال A exposant 5 بما أنه ال exposant تبعيتها أمبير بجزئها ل A exposant 4 فوق A، وبشيل ال 9 بحط محلها كاري لل 3. بصير عندي راديكال لل 5 أو كاري محل ال 25 فوا A exposant 4 فوا A، جزئت ال A exposant 5 لأن ال exposant تبعيتها أمبير. هيدا بالنسبة لأول راديكال. بالراديكال التاني شلت النف حطيت محلها كاري للتروا. هلا ال 5 أو كاري بتطلع برات الراديكال 5، ال A exposant 4 بتطلع برات الراديكال A exposant 2 بما أنه ال A exposant 2 positif بفضل عندي بالراديكال A. بالراديكال التاني عندي تروا أو كاري بتطلع برات الراديكال بتصير تروا، يعني بصير عندي تروا A2 راديكال 2A. بما انه عندي نفس النمبر بقلب الراديكال، يعني هيدول اثنين راديكو سومبلاب، يعني بقدر اجمعهم. حتى اجمعهم بجمع الكوفيسيون، يعني بجمع 5 A2 موان 3 A2 بيطلع سي ايجال 2 A2 راديكال 2 A. هذا بالنسبة للإكزرسيس 11. بالإكزرسيس 12 بيقول لي ترانسفورمي les expressions suivantes en deux carrés parfaits. انا عندي deux expressions بدي اكتبهم sous la forme d'un carré parfait. يعني بدي اكتبهم سو لا فورم او بيان ا بلس بي او كاري او بيان ا موان بي او كاري. باول اكسبريسيون عندي 11 بلس 6 راديكال دو 2. حتى اكتب ال 11 بلس 6 راديكال دو 2 سو لا فورم دان كاري بارفي، يعني انا بدي اكتبها سو لا فورم او بيان ا بلس بي او كاري او بيان ا موان بي او كاري. نحن بنعرف ال ا بلس بي او كاري سي ايجال ا 2 بلس بي 2 بلس 2 ا بي، وال ا موان بي او كاري سي ايجال ا 2 بلس بي 2 موان 2 ا بي.
حتى اكتب انا ال 11 plus 6 radical de 2 sous la forme d'un carré parfait. Il faut retrouver A et B. بلاحظ انا ال 11 plus 6 radical de 2 est formé de deux nombres. واحد nombre entier والتاني بقلبه radical. النمبر entier بياخده هو ال A2 plus B2 واللي بقلبه radical بياخده هو ال 2AB. ليش ال entier خدته هو A2 plus B2؟ لان اذا كان عندي ال A او ال B بقلبه radical بس ارفعن او كاري بتروح الراديكال. يعني ال A2 وال B2 كل واحد منهم ما بقى بقلبه راديكال. يعني السوم لإلهم ما بقى بقلبه راديكال. لهيك انا باخذ ال A2 plus B2 هي البارتي ما فيها راديكال. ببلش انا من ال 2AB إيكال 6 راديكال دو 2. إذا اعتبرت أنا ال 2AB إيكال 6 راديكال دو 2 هيدا بيعني إنه ال A فوا B إيكال 3 راديكال دو 2. عملت سيمبليفيكاسيون لل 2 مومبر بار 2. إذا ال A فوا B إيكال 3 راديكال دو 2 ممكن تكون ال A إيكال 1 وال B إيكال 3 راديكال دو 2. هيدول البرودوي لإلهم هو 3 راديكال دو 2. أو ممكن تكون ال A إيكال 3 وال B إيكال راديكال دو 2. كمان هيدول البرودوي لإلهم هو 3 راديكال دو 2. يعني إذا عندي أنا A فوا B إيكال 3 راديكال دو 2 ممكن تكون ال A إيكال 1 وال B إيكال 3 راديكال دو 2 أو ال A إيكال 3 وال B إيكال راديكال دو 2. أكيد هيدول الدو كا عندي كا منهم هي جوست والتانية أكيد فو. حتى أعرف أنا أيو كا هي جوست وأيو كا هي الفو بجيب ال A2 بلس B2 بشوف بأيو كا منهم بتطلع بتساوي 11. بأول كا بار إكزومبل فور A إيكال 1 et B égale 3 radical de 2. Tout là, A2 plus B2, c'est égal 1 au carré plus 3 radical de 2 au carré. Yani, c'est égal 1 plus 18. Tout là, égale 19. 19, ma bête c'est 11. Alors, ce n'est pas le cas. J'ouvre le cas tenu pour A égale 3 et B égale radical de 2. J'ouvre A au carré plus B au carré. Tout là, c'est égal 3 au carré plus radical de 2 au carré. Yani, c'est égal 9 plus 2. يعني إيقال 11. وي سي لو كا. طلع عندي الـ A2 plus B2 إيقال 11. ستادير بور A إيقال 3 و B إيقال راديكال دو 2 عندي الـ A2 plus B2 إيقال 11 وعندي 2AB إيقال 6 راديكال دو 2. ستادير 11 plus 6 راديكال دو 2 سي إيقال 3 plus راديكال دو 2 أو كاري هي A plus B أو كاري وعندي الـ A إيقال 3 والـ B إيقال راديكال دو 2. بالنمبر الثاني عندي 12 plus 6 راديكال دو 3. كمان حتى اكتب هيدا النمبر سو لا فورم دان كاري بارفي معناتها انا بدي اكتبه سو لا فورم او بيان ا بلس بي او كاري او بيان ا موان بي او كاري. هيدا النمبر مقسوم لدو نمبر واحد منهم بقلبه راديكال وواحد ما بقلبه راديكال. اللي بقلبه راديكال بياخده هو الدو ا بي واللي ما بقلبه راديكال بياخده هو ال ا او كاري بلس بي او كاري. ببلش انا من عند الدو ا بي. الدو ا بي بتساوي 6 راديكال دو 3. هيدا بيعني ال A فوا B سي إيكال 3 راديكال دو 3. عملت سيمبليفيكاسيون بار 2 لدو مومبر. إذا ال A فوا B إيكال 3 راديكال دو 3 ممكن تكون ال A إيكال 1 وال B إيكال 3 راديكال دو 3 أو ممكن تكون ال A إيكال 3 وال B إيكال راديكال دو 3. حتى أعرف أنا parmi ces deux cas أي وحدة هي الكا جوست بعمل كالكول بور شاك كا لل A أو كاري بلس B أو كاري. بأول كا يعني pour A إيكال 1 و B إيكال 3 راديكال دو 3 ال A أو كاري بلس B أو كاري تطلع سي إيكال 1 أو كاري بلس 3 راديكال دو 3 أو كاري. ال A أو كاري سي إيكال 1 و 3 راديكال دو 3 أو كاري إيكال 27 بيطلع عندي ال A أو كاري بلس B أو كاري سي إيكال 28. بما أنه ال A أو كاري بلس B أو كاري ما بتساوي 12 ألور سي نو با لو كا. بيجي على الكات التانية pour A إيكال 3 et B égale radical de 3, on va mal calculer l'A au carré plus B au carré. Tout là, c'est égal 3 au carré plus radical de 3 au carré. Yani, c'est égal 9 plus 3, tout là égal 12. Bima ennu l'A au carré plus B au carré, t'la yatmaï égal 12. Alors, c'est le cas juste. On a alors, pour A égale 3 et B égale radical de 3, A2 plus B2 égale 12, et on a 2AB égale 6 radical de 3. Alors 12 plus 6 radical de 3, c'est égal A plus B au carré, pour A égale 3, et B égale radical de 3, yani c'est égal 3 plus radical de 3 au carré. هيك نحن بنكون خلصنا الاكزرسيس 12, on passe à l'exercice 13. بهيدا الاكزرسيس بيقول لي, rendez rationnel
Les dénominateurs des expressions suivantes. Aïd el-Aoul B étant deux rationnels strictement positifs et distincts. بدي اعمل اعراض الراسيونال لكل واحد من الدينوميناتور لهدول الكاتر كوستيون. باول كوستيون عندي الدينوميناتور هو دو لا فورم A بلس B. Pour rendre rationnel ces dénominateurs, il faut multiplier les deux termes par le conjugué de A plus B qui est A moins B. يعني بضرب النوميناتور والدينوميناتور براديكال دو A moins 2. بالنوميناتور بصير عندي 1 فوا راديكال دو A moins 2 هو راديكال دو A moins 2. بالدينوميناتور بصير عندي راديكال دو A plus 2 facteur radical de A moins 2. Dans mon développement, le dénominateur est de la forme A plus B facteur A moins B. La forme développée là est A au carré moins B au carré. Radical de A au carré est A, ou 2 au carré c'est égal 4, c'est un dénominateur B c'est oui, A moins 4. Donc, on a un rendre rationnel la première quotient. La deuxième quotient, le dénominateur est de la forme A moins B. Le conjugué de A moins B est A plus B. Yani pour rendre rationnel le dénominateur de ces quotients, il faut multiplier les deux termes, yani le numérateur ou le dénominateur, par le conjugué de radical de A moins radical de B, qui est radical de A plus radical de B. Boudra le numérateur ou le dénominateur est radical de A plus radical de B. Le numérateur est rendu radical de A facteur radical de A plus radical de B, ou le dénominateur est rendu radical de A moins radical de B facteur radical de A plus radical de B. Dans mon développement, le numérateur est rendu radical de A fois radical de A, c'est égal à A. Radical de A fois radical de B, il est radical de A fois B. Le dénominateur est de la forme A moins B facteur A plus B. La forme développée là est A2 moins B2. Il y a radical de A au carré moins radical de B au carré. Radical de A au carré est A, ou radical de B au carré est B, c'est rendu le dénominateur est A moins B. Pour la partie C, عندي 1 sur radical de A plus radical de B plus 1. Quel est le dénominateur sous la forme A plus B? Le conjugué là est A moins B, يعني بضرب النوميناتور والدينوميناتور براديكال de A moins radical de B plus 1 pour rendre rationnel les dénominateurs. بالنوميناتور عندي 1 fois radical de A moins radical de B plus 1, بصير عندي radical de A moins radical de B plus 1. Au dénominateur où radical de A plus radical de B plus 1, facteur radical de A moins radical de B plus 1. Le numérateur m'a fini à Melchi, dans le développement, le dénominateur. Bien que nous de la forme A plus B facteur A moins B, la forme développée là est A au carré moins B au carré. Yani radical de A au carré moins radical de B plus 1 au carré. Radical de A au carré est A. Radical de B plus 1 au carré est B plus 1. Bissir عندي بالdénominateur A moins B plus 1. Yani c'est égal A moins B moins 1. Bill partie D عندي A plus 2 moins radical de B plus 2 sur A plus 2 plus radical de B plus 2. حتى عمل rendre rationnel بدي اضرب بالconjugué le dénominateur. بعتبر انا A plus 2 هي A ou radical de B plus 2 est le B. Yani, le dénominateur est sur la forme A plus B. Le conjugué là est A moins B. Yani, vous drapez le numérateur ou le dénominateur. BA plus 2 moins radical de B plus 2. Bissir عندي le numérateur. A plus 2 moins radical de B plus 2 au carré. Ou le dénominateur bissir عندي A plus 2 plus radical de B plus 2. Facteur A plus 2 moins radical de B plus 2. انا النوميراتور راح اخليه مثل ما هو وراح اعمل ديفلوبمون للدينوميناتور. بما انه الدينوميناتور هو دو لا فورم A بلس B فاكتور A موان B, الفورم ديفلوبي لا إلو هو A او كاري موان B او كاري. هون ال A هي A بلس 2 وال B هي راديكال لل B بلس 2. بكمل ديفلوبمون للدينوميناتور. ال A بلس 2 او كاري هي A2 بلس 4 A بلس 4 والراديكال لل B بلس 2 او كاري هي B بلس 2. بشيل البارونتيز بصير عندي A2 بلس 4 A بلس 4 موان B موان 2. فيني اجمع انا 4 مع الموان 2 بصير عندي بالدينوميناتور A2 بلس 4 A بلس 2 موان B. بنطلع على الاكزرسيس 14. بهيدا الاكزرسيس بيقول لي فري او فو, واعطيني انه ال A ديزين ان ريال ستريكتومون
positif. بأول الإكسبرسيون عندي A sur radical de A égale radical de A. بدي أعرف أنا هيدي الإيجاليتي إذا هي vrai أو faux. رح أخذ أنا A sur radical de A وأعمل روند راسيونيل للدينوميناتور. يعني بضرب النوميراتور والدينوميناتور بالكونجيغي للدينوميناتور اللي هو radical de A. بصير عندي بالنوميراتور A radical de A وبالدينوميناتور عندي radical de A فradical de A سي إيجال A. On peut simplifier par A. بيطلع ال A sur radical de A بيساوي radical de A. Alors cette égalité est vraie. بالبارتي B بدي شوف هيدي الإيجاليتي إذا فري. يعني بتشوف إذا الراديكال لل A2 plus 4 بيساوي A plus 2. أنا حتى أشوف إذا هيدول إيجو برفع كل واحد منهم أو كاري. Par exemple, radical لل A2 plus 4 أو كاري سي إيجال A2 plus 4. رفعت أنا أول ترم أو كاري. Aussi A plus 2 au carré, c'est égal à 2 plus 4 A plus 4. بلاحظ أنا, هيدول les deux expressions ne sont pas égaux. Alors c'est une égalité fausse. بالparti C, بدي شوف إذا radical لل A exposant 9 بتساوي A exposant 3. أنا فيني أعمل calcul لل radical de A exposant 9. Radical لل A exposant 9 بتساوي radical لل A exposant 8 fois A. الـ A exposant 8 عندها exposant pair بتطلع برات الراديكال بتصير A4 بفضل عندي بقلب الراديكال A يعني سي إيجال A4 الراديكال de A. أكيد الـ A4 الراديكال de A ما بتساوي الـ A3 alors c'est une égalité fausse. بالبارتي D عندي راديكال 0.4 A2 بنشوف إذا بيساوي 0.2 A. مثل ما اشتغلت بالبارتي B برفع 2 ممبر au carré. Radical de 0.4 A2 au carré, c'est égal 0.4 A2. Et 0.2 A au carré, c'est égal 0.04 A2. بلاحظ انه هيدول différent, alors c'est une égalité fausse. بالparti E, عندي radical de A plus 1, بل شوف اذا بتساوي radical de A fois radical de 1 plus 1 sur A. رح اخذ انا تاني membre واشتغله. عندي أنا راديكال de A فو راديكال de 1 plus 1 sur A. نحن بنعرف راديكال de A فو راديكال de B إيجال راديكال de A فو B. يعني فيني حتى أنا بنفس الراديكال بصير عندي راديكال لل A فاكتور 1 plus 1 sur A. ال A فاكتور 1 plus 1 sur A هي A plus A فو 1 sur A هي 1. يعني هي راديكال لل A plus 1. Alors c'est une égalité vraie. بالبارتي F بدي شوف إذا الراديكال للـ A exposant 4 plus 3 A2 بتساوي A راديكال للـ A2 plus 3. رح أخذ أنا أول ممبر وأشتغل فيه. راديكال للـ A4 plus 3 A2. فيني أخذ الـ A2 en factor بس أكيد ما فيني طلع أنا كل واحد منها لبرات الراديكال لأن ما في عندي multiplication. حتى يصير في عندي multiplication رح أعمل factorization رح أخذ الـ A2 en factor. بصير بقلب الراديكال عندي A2 فاكتور A2 plus 3. عملت فاكتوريزاسيون لهذه الاكسبرسيون خدت ال A2 en factor. بما انه صافي عندي ملتيبليكاسيون بين ال A2 وال A2 plus 3 صافي انا اطلع برات الراديكال. بما انه ال A2 عندها اكسبوزون بير تطلع برات الراديكال. تطلع برات الراديكال A بما انه تحت الكاري بوزيتيف. بصير هذا الراديكال بيساوي A راديكال لل A2 plus 3. Alors c'est une égalité vraie. هيك نحن بنكون خلصنا هيدول الاكزرسيس. ميرسي بور فوتر اتونسيون.